أب كلتشحن شمونتن زتمسرته محبركم إيرترايان تقماتو ريبوبليك دبوب السودان قداماي غبايو أكاني علوم بمنقدي مربب حبريتا شابايت نسبة حنا تطاب نصر يوسف هواهيد والله يسعد يما قداماي غبايو بعسران شدشن تقمتي أب جوبا خمزك أنا خبت بوت هزبة حنا حبريتا رديوم أمباسادر إترابتا هاجر أتو يوحنس تخلم من كيل أب زسمع قال እቶም ዜጋታት ኣብ ጥርናፈ ዘሎ ሓይልን ዓወትን ተገንዚቦም ብደረጃ ማሕበረኮምን ኣው ፈርትን ተጠርኒፎም ውዳቤኦምን ሓድነቶምን ንምድልዳል ዘካይድዎ ዘለዉ ንጥፈታት በመድናቕ ኤምባሲ ንጥፈታቶም ንምሕያልን ግቡእ ኣገልግሎት ንምሃቦምን ዘለዉ ቁርብነት ኣረጋጊጹ ጉባኤኛታት ማሕበረኮሞም ካብ 2008 ክሳብ 2014 ዝዓመሙ ንጥፈታት ከምኡውን ኣብ መስርሕ ዝተራእዩ ብልጫታትን ድኻማትን ብደቂቕ ድሕሪ ምግምጋም ንዝቕጽል 2 ዓመት እትመርሖም ኣካይዲት ኣካል ብምምራጽ ቅዋም ማሕበረኮሞም ኣጽዲቖም ንሳቶም ኣብ መወዳእታ ተመሪጾም ዘለዉ ኣካየድቲ ብተወፋይነትን ሓድነትን ከገልግልዎም ኣብ ምድልዳል ሓድነትን ጥርናፈን ኤርትራውያን ዝተመዝገበ ዓወታት ከም መንጠሪ ባይታ ተጠቒሞም ንዝበረኸ ዓወት ኣበርቲዖም ክሰርሑን ብምዝኽኻር ኣገደስቲ ለቦታትን ውሳኔታትን ብምሕላፍ ጉባኤኦም ዛዚሞም ኤርትራውያን ተቀማጦ ከተማታት ኡትሪክትን ካምፓኒን ሆላንድ ተጻቦታት ብንቕሓት ንምምካት ከም ወትር ድልዋት ምህላም መኸተና ወሓስ ዓወትና ኣብ ትሕቲ ዝብል ቴማ ብ25 26 ጥቅምቲ ኣብ ዘካየድዎ ኣኼባ ህዝባዊ ምኽተ ኣረጋጊጾም ኣምባሳደር ኤርትራ በአውሮፓዊ ሕብረት አቶ ነጋሲ ካሳብ ተአጋጣሚ ተረኺቡ ብመትከር ርእሰ ምርኮሳ ኣብ ኤርትራን ዝካየድ ዘሎ ልምዓታዊ ንጥፈታትን ተመዝጊቡ ዘሎ ውጽኢትን ከምኡውን ህሉ ኩነታት ዞባናን ዓለምን ኣመልኪቱ ንተሳተፍቲ ሰፊሕ መብርሂ ሂቦም ኣምባሳደር ነጋሲ ኣስዒቡ ብመንጽር ጉዕዞ ምህናጽ ሃገርን ዘጋጥሙ ዘለዉ ተጻብኦታትን ኤርትራ መዝጊባት ዘላ ገስጋስ ዓብ ምዃኑ ብምምልካት ካብ መስርሕ ህንጸት ሃገርን ናይ ልምዓት ውራይናን ንምኽላፍና ዝተወጠኑ ሽርሕታት ብውህድ ምኽተ ኣብ ውሽጥን ወጻእን ዝነብር ህዝቢ ኤርትራ ዕርቃኖም ወፂኡ ክብል ገሊጾም ምህናጽ ድልዱል ቁጠባ ካብ ቀንዲ ዕላማታት ምህናጽ ሃገር ምዃኑ ዝሓበረ ኣምባሳደር ኤርትራ በአውሮፓዊ ሕብረት አቶ ነጋሲ ካሳ ነዚ ሸቶ እዚ ንምስማር ዜጋታት ቀንድን ቀዳሞትን ተጠቀምቲ ዕድላትን ጸጋታትን ሃገሮም ዝገብር ዘሰላሰል መደባት ከም ዘሎ ጠቒሱ ኤርትራ ኣብ ምርጋጽ ውሕስነት መግብን ካልእ ልምዓታዊ መደባትን ተጓናጺፋቶ ዘላ ዓወታት ንተወፋይነት ህዝብን ቁኑዕነት ፖሊስን ስትራቴጂን መንግስቲ ኤርትራን ዘረጋግጽ ከም ዝኾነ ኣስሚርሎም ኤርትራውያን ተቀማጦ ከተማታት ኡትሪክትን ካምፓኒን ኣብ መወዳታ ንተንኮላትን ሽርሕታትን ተጻባእቲ ንምኽተኦም መሊሱ ከም ዝሐይሎ ብምሕባር ሓድነቶምን ውዳቤታቶምን ንምድኻም ንዝካየድ ተጻቦታት ብትሪ ብምኾናን ለምውን ከም ወትሩ ዕርቃኑ ንምውፃእን ንምፍሻልን ዘለዎም ቁርብነት ኣረጋጊጾም ኣብቲ ውሕስነት መግቢን ምርግጋጽ ዝካየድ ሕርሻዊ ንጥፈታት ኣብ ዝተፈላለየ ከባቢታት ሃገርና ብውልቅን ብጉጅለን ዝተዋፈሩ ሓረስቶት ዝህልዎም ኣበርክቶ ብቐሊሉ ዝጥመት ኣይኮነን ኣብ ኑዞባ ሓጋዝ ብማሕበር ዝተጠርነፋ ተጣየስቲውን ኣካል ናይዚ ሃገራዊ ዕማሜን ወኪል ኤሪና ኣብቲ ኑዞባ ሰመረ እዮብ ኣዘራሪቡ ንዘዳለወ ጸብጻብ ብርሃነ ዓንደ መስቀል ከቕርበዩ ኣብ ኑዞባ ሓጋዝ ብማሕበር ዝተጠርነፋ ጥዩሳት ተጋደልቲ መምዕዳርቲ ንኡስ ዞባ ብዝገብረለን ሓገዛት ተተባቢዕን እቶታውነት ሕርሻዊ ንጥፈታትን ክብ ንምባል ኣበርቲዐን ይሰርሓ ከም ዘለዋ ሓቢረን ንሳተን ንኤሪና ብዝሃብኦ ሓበሬታ ዝሓለፈ ዓመት መምሕዳር ንኡስ ዞባ ሓጋዝ ሓሪሱ ዝረከበን ልዕሊ 45 ሄክታር ብሰንኪ ዋሕዲ ዝናብ ውፅኢት ከም ዘይተረኽቦ ሎማ ዓመት ኣብ ከባቢ ዳዕሮታይ ኣብ 13 ሄክታር ዝዘርኦ ኣካል ግን ሳላ ዝነበረ ህጡር ክራማት ኣብ ጽቡቕ ደረጃ ስለ ዝርከብ ጻዕርታትን ከደንፍዓ ዓቢ ሞራል ከም ዝኾነን ገሊጸን ኣዋሃዲት ናይቲ ማሕበር ወይዘሮ ሓሊማ ዓሊ ጥምረተንን ውህደተንን ንዓያይነትን ድፊኢት ፈጢሩ መነባብሮአን ከም መሓይሽ ከም ዝሕግዘን ጠቂሳ ካብ ንእሽቶ መሬት ብርኩት ምህርቲ ምሕፋዝ ከም ዝከኣል ብምእማን ኣባላት ህዝባዊ ሰራዊትን ምምሕዳር ንኡስ ዞባ ሓጋዝን ዝገብሩለን ምትብባዕ ኣመስጊና እዘን 53 ኣዴታት ከዓ ብተወፋይነተን ካብታ ዝዘረኣላ ስጋዕ ዝኣሎሚ ምሕፋስ ምህርቲ ኣብ ስራሕ ይርከባ ኣብ ፍቕርን ስኒትን ከዓ ዝለዓለ ናይ ታሪኻዊ ባይታ ናይ ገድሊ እንዳዘኻኸራ ብንሕጂ ናይ ወለዶውን ናይ ምስግጋር ትኩሎ ዘለዎን ኣዴታት ኮይና ኢና ንሰርሕ ዘለና ማለት ኣብ ናይ ሎብ ዘበን 13 ሄክታር ዝምሕራሱ ዝተዋሃበና ሓሪስና ከዓ ዝፍርያም እዚ ከዓ ኣብ ምብታኽ ንርከብ ኣለና ማለት እዩ ፈለማይና ዘይኮነስ ዓሚ እውን ፈቲና ኣለና ዓሚ ኣባና ጥራይ ዘይኮነ ሓፈሻዊ በሃገር ደረጃ ክሳራ ስለ ዝነበረ ናይ ለም ዘበን ግን ዝሕጉስን ዝሕብንን ኮይኑ እቲ ማሕበር ናህና ከዓ
تتآمرنا ناي بحق تأساسيرنا حاليات غيرنا ناي بحق نساتف علينا إذا فريات ذي كأني نلوم تراي زي كونه نقصالون نحاسولن نبغوسولنينا حلافيت نايتن بمحبر تتأرنفن أخلن مأكاب حركوت كوت زبلا زلوها 53 يسات تقادلتي ويزارو ميكا إدريس هابزهابتو مبرهي كاب اوان زارئي كساب مدلاو دان دي حيالن وهودن مأتوتاو نتفتات مكيادن أزيو كام زحبنن حبيرا نتندك نستيو كاب اوان زارئي كساب اوان مبتاح قلبتاون مورالاون حاجزات أم بركات زركب نباركة محاكاز آتو أسقدوم أبرها بوغنو نتعرن وهدتن نايتندك نستيو بمدنا زرعتن بزكبا كأكبا تلابيو اتن بمحبر تتأرنفن أب كباب دعروتاي نوزوبا حاجاز أم إكا مهرت زركبات يوسادك نستيو موداتا مهرتن بزسلتن بزصففن عقباب كأكبا نايدقاقا فتح كبرلن تمحتينن كما كان نيتتعنا زيغاتات نمرقات ببكبابي زكاير زلو تعري أب حوس كتما تصورنا استدوكونت ما كتعنا زمسكن أقلقلت هبا مكانتلا نزبلت أقلقلت غن قولح تخقبرلا تقلقل تقليتهم نساتم أبزها بوريتو إتما كلتعنا بأقلقلتات كن من دحرن حرسي كمون مكتتال تحت عد مهتانات تبا أقلقلت هبا مكمزلان لعل تقداس نزلوهم حكاين كمزلوان بمتكاس سلاتم وياوي أبركتهم زيادة كغطلو أزغاهرام بتما كلتعنا مولتين الزوبا كم التجلجز تقصى حلف أنفر مينستر عنا بتنو الزوبا نرس جرما يحدقهم لعلنا يسرح تجهز زلهم كيلاتات حكاين بمهلهم زرايو حمامات أم كوتسار بحفشة نفس الصراسن عشلاتنا مكتال دما بفلاي زمزجن نتفتات كم السلاسل بمتكاس زلوا واحدك فلساسن حسرة ماين أدهبك وهابو تلابيم ما كلتعنا تصرونا بشان شعت 297 استهانت كلتعنا أب زوبا مأكل زركبا دك أنستيو تقدمتي ماونتين بايك أب لاس فيغاس حبرات منغستات أمريكا كاب زغمت أتو كبرم منغستو استبهالة أفكار سبورت أستات 9 شحن أفاز غمت سبورتاو عدكي بحاجز رخيبا بعسران حموشتن تقمتي أب اسمرا كأسري بوتشي فيليا أب استخايرنا يمرخ خاب سنة سرعات أب فدرشن كردن بشكلة زوبا مأكل حالافيت مكتتال دك أنستيو ويزرو ميريام هابتاي أب زسمعاتو قال تحجز نغت قدمتي تسفى أسنيغو أب مبرخ بقعة حجز مخانو بمتكاس تحجز مغتصلتنايتي سبورت كوما وسرتن متحز جبر زلو تسعرن أبركتون والكسباتن تكالاتن أب عود سبورت خمسخنة جريسام نأتو كبرم وكيلو نتحجز زركبه تقدماي غانتا إيريتيل يوناس فسها يبقدو بعدكي استتسقما تقدمتي ماونتين تعذيبون أتو كبرم بز كافلو مسرت تحجز كون كم زخنة حبيروم كاب ولدي نايتن تقدمتي دك أنستيو ميجر أتشم تسقاي قالو حيال دريت كردم بشكلة تخم زلوا انتو خنا جن حسرة سبورتا وعدكي عنكفات كخنا مسنحب محبار زحجز زي جنا مورالن تسفان زهب كم زخنة أبريهم